الفضل ويعود الجازون بالنار امن زون نوفمبر جيت لعب تربعت الدف خضار تموت القضايا جيت كان تسدون اكني وثان ذين الدولان ذو ممكن ان ان ولا الجازون اقديم يتوكس غير تمام وفذان يخدم ان تكباني في اطفن شغل كينين فذان السلوسوين الغازون الجديد وما قام سانك يوم جينيراسيون انت الحقيقه هي ساكنه غادي تسفى من بعد يون قم دبرن الشوالا كينين الغازون الى يلهن سوارتاس ادن استقسيم ودن ولي ثلاثة ساكنين يقدشن ذو ممكن ذو سدة وقطيش قصي حن سواطاس كنت ظرا موسى لكنين ينقوران جوية زوجة فوتمنتاش اندان خدمن تكمل القديش نسن ونوان على حسابها كم في دنان أدي فكن سلق دي شاكين سيان الربعان ناغد هاد دي كربوسن ربعان نغوشت إدي تدون أدي نسليهن إذ مضبرنا كين ودن ولي تربع فكينين إي قدشن أغاف وصن فراكينين أعيوز للطارطون ناغل غازون بنال أمنزو نوفمبر تمدين تنتيلي وزون دونك تسكي لي كيبي خدمنا كان الغازو ها كاين ها شحال يدونا كوي هاي باردون باردون هاي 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 قدم روحك ميلود ميلود نياس نياس هشام هشام عماد عماد ماسي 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 طريب فوالا شيني سليم اي ابري فو زافي مسيو حليم اي مسيو حميده كل واحد عندي شيف دو بروجي Très bien. Votre nom, c'est le chef de projet. C'est le chef de projet. C'est monsieur Chachar Hamid. Très bien. Et moi, je suis le technicien de toutes les surfaces sportives. Je suis un technicien. Très bien. Il est où est-ce que vous avez déjà de projet? J'ai réalisé beaucoup, même ailleurs en Algérie. Même à l'étranger. Oui, même. Très bien. Je travaille en Libye, à Tripoli. Ghana, Accra, tout ça. Je suis toujours le technicien de l'entreprise de DTS, la plus grande entreprise de réalisation de surface sportive. Ici en Algérie, il existe depuis 1997. C'est la meilleure, c'est la top. Allez, je vous le cinquième génération. Pour nous, les professionnels, on dépasse la génération parce que ça n'existe pas. Même pour l'usine, même pour l'Europe, même existe sur le mot génération. C'est la qualité. On parle de qualité et de densité. Oui. C'est ça. Ça veut dire la densité, on parle sur le mètre carré, combien on a de densité. C'est ça. Donc, il y a 5000 cycles, on parle jusqu'à 20000 recycles par mètre carré. Ou alors le gazon, il قدمته شركة دي تي اس هنايا سي ان غازون توب مليح توب توب سي ان غازون توب غازون بروفيسيونيل بوكو بليس سوق بزاف لاديري تاعو الي بزاف هربة على لي برودوي كي ليكزيست هنايا في لو تيريتوار ناسيونال سي ان غازون توب بور موا جو بارل سي ان غازون القاسمي محمد السعيد سكري زيوزو